بسم الله الرحمن الرحیم. بسیار خوش دره که عکس پروفایل خو منه سوشل میڈیا چینج کنی، مثلاً منه یوتیوب، منه فیسبوک، منه اینستاگرام، خوب عکس بیلی، خوب فوتو بیلی برای پروفایل خو که هر کس که بینگرنه فوتوی تو ره خوش شی بایه، تعریفای تو ره کنه، ماشاءالله، سبحان الله بگه، بگه چی خوب معلوم میری. و امی وجه استه که بعضی از خاطر امزی که از بس موگن دیگه خوش شی نبایه، دیگه زیاد لایک کنه، دیگه زیاد کامنت کنه، دیگه زیاد تعریف موکنن، باز اونا احکام دینی ره زیر پای مونن. د حرامها هم حتی که مبتلا موشن، فقط برای ازی که مردم خوش شی بایه، دوستای ما زیاد تعریف مکنه. لیکن اگر توجه کنی که وقتی که پروفایل پیکچر خو چینج مونی، اولنه کسی که او عکس ره مینگرنه امام زمان از تو استه، او وقت استه که بس گپ تبدیل موشه. هر وقت که پروفایل پیکچر خو چینج کدی منه سوشل میڈیا، بس امی توجه کنو که اولنه کسی که ای عکس ره توخ مونه امام زمان از ما استه. لهذا اوتر عکس بیلم که امام زمان ما خوش شی بایه، امام زمان ما ماشاءالله بگه، امام زمان ما تعریف از مه ره کنه و برای از ما دعا کنه. ای کلانترین دعا استه. امی احساس ره خدا کنه که مو د هر کار زندگی خو داشته باشی. وقتی مو کوشش مونی که دیگه خوش شی بایه از کار مو، از پوشیدوی مو، از خوردوی مو، از طرز زندگی مو، و امزی خاطر که گاهی خدا نخواسته د کارای حرام هم مبتلا موشی، امو وقت واقعاً توجه کنی و احساس کنی که اولین کسی که کارای مو ره متوجه موشه و اولین کسی که کارهای مو د نظر از او مایه و او مینگرنه امام زمان مو استه، او وقت استه که خیلی کارای مو بس متفاوت موشه. مو ای احساس ره زیاد نیاز دری. باور کن امی احساس استه که انسان ره زنده مونه. دل کسای زنده استه، ایمان و عقیده کسی زنده استه که احساس حضور امام زمان علیه السلام ره مونه، احساس ناظر بودن امام وقت ره مونه. اینمی استه معرفت، اینمی استه ایمان و امی استه دل زنده و روح زنده. و روح زنده باز هر دعا ره که مونه، او دعا د کل کائنات تاثیر میله. لهذا منی هر کار خو امام زمان ره بالخصوص یاد کن و هر کار ره طوری انجام بدین که احساس مونین امی ره امام ما اگر بینگرنه، یقیناً یک ماشاءالله موگه، یقیناً خوش موشه و یقیناً برای از ما دعا مونه. والسلام علیکم ورحمة الله وبرکاته.